حاشا جنازته من طلعوها. هاي الجنازة اذا ما وراها اهل عمام تصير وحشة. والله يحفظ لك كل عزيز وغالي عليك. عيفه عيفه، تركب تركب تركب. وحشة جنازته من طلعوها، لا خوان يمها يحضروها، وادم غرب وتقابلوها، وصوب الجسر جنهم خذوها. اويلي وبكلمات نجره شيعاها. يلا الموسى بن جعفر. والله وحش جنازته من طلعا. ايدك ايدك ايدك. طلعوها ولا خوان يمه يحضروها، وايد مغرب وتقابلوها، وصوب الجسر كانوا خذوه. والله وبكلمات نجره شيعاها. اويلي سمعنا اليموت اهله تجيله. يا باب الحوائج، كل احنا عندنا حوائج. والله سمعنا اليموت اهله تجيله، ويقرون عند راس العديله. شلون بن جعفر الليله وسم العدا قطع دليله. اويلي وسم العدا قطع. هلا هلا يا عدليله. الهاي العشيرة كون تنراد تشيل البطل من جسير بغداد. أليف يا حيف كلهم صاروا بعاد، وما حضروا المهدوم الفاد. والله ما حضروا المهدوم يا مليفايات. ويلي اويلي اويلي روى ابن سويد هذا الحادث وقايل، من شفت النعش من الدمع سال. علمتون اربع حماميل انشال، واسمع مات بن جعفر ينادون. صحت ودموع عيني يا حبيبه يا يمه، صحت ودموع عيني تسيل غدره يا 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 الف يا حيف نعشه ما له اعوان. جاوين العشيرة من آل عدنان، شلون اليوم عن نعشه يغيبون. بعد اكو واحد كل امام تغسل وتكفن، بس واحد بقى على رمضان كربلاء. انا عرى قلبي للعقيلة زينب، تقول من حضرة الشيعة وحين شالوا انتخوا لجنازته وبساع. اويل دفنا يا بس حسين فوق الترب خلاه عاري عاري 3 ليالي وموش مدفون. آف يا حبيبه يا يمه، انا حر قلبي للعقيلة زينب عندما ركبت على الناقة، وقفت على طريقين. قل له عمي هذا الطريق وين يروح؟ تقول له للسجاد. وهذا وين يروح؟ قل له عم هذا يذهب إلى المدينة وهذا يروح إلى كربلاء. لما سمعت بذكر كربلاء حنت وأنت. أختهم فارق أخوها 40 يوم. مرت على قبر أبا الفار، شو تقول له؟ تقول له جيتك جيتك للنار انا ما قاطع الياس. الله لا يخرس هذه الاصوات وهذه الدموع بحق الحسين. تقول يا حبيب يا اخويا انا جيتك للنار ما قاطع الياس، انا بلشن بيك القى من الرجا نفاس. اويلي تقوم وتشد حيلك يا عبا. الله بعد ايش قالت له؟ شو تقول له؟ تقول له انا كنت تامر وانا بكلمتي وكل عمامي وكل اخوتي بخدمتي، انا هيج ثاني انا منع من صب دمعتي، وانا وانضرب من نحكي فرد حكايه. يا حمانا يا رجانا. هذا المجلس اللي قريناه الملا سمير الله يحفظه، ملا صاحب وخادمكم، كل من شارك، حج علي الله يحفظه على هذه الأبيات الحلوة، وكل من شارك، هدية إلى شهداء زوار الكاظمين وإلى شهداء إخواننا في مدينة السماوة، ذولا كلهم بعد شيعة أمير المؤمنين ويستاهلون. انوي بأنه هذا العزاء لهم هدية إلى شهدائهم وإلى شهداء الحشد الشعبي، والكل يوقف وجهك على الحسين ونقول بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. لشفاء المرضى، هواي وصونا مرضى فدوة. أمن يجيب إلهي شافي لنا مرضانا. قول يا الله من كل قلبك، اقضي لنا حوائجنا، سدد لنا خطانا، لا تؤاخذنا ان نسينا واخطانا، واعف عنا وتقبل منا يا الله. إلهي بموسى بن جعفر باب الحوائج، احفظ العراق وشيعة العراق وشيعة أمير المؤمنين بكل بقاع العالم يا الله. إلهي رفعنا أيادينا على باب من أبواب رحمتك وجودك، هو الحسين الذي جعلت تحت قبته مستجاب الدعاء وفي تربته الشفاء. إلهنا تقبل منا واستجب دعاءنا وشافي لنا مرضانا بصوت عالي. يا الله يا الله يا الله. جواب جواب يا الله. يخنقني طاريهم، مشتاق احاكيهم، كلمة تعال اشهق صرت لون الحزن.